السلام عليكم ورحمة الله وبركاته، يعطيك العافية مرة ثانية. أوكي. أوكي، وهيك انتهى البروجرام. Again هون شو what the things that I care about. Okay, I care about many things in here. If it is a client program, I need to know what the IP address this program is trying to connect to get the data or to send the data to. Okay, good. What specific data it is sending, what specific data it is actually receiving. Now, maybe this data is encrypted in some way or another. I need to look into that too. Okay, good. Again, this is the things that we start digging deeper into after you receive the data. It will be stored into a buffer. Okay, then what kind of processing it's doing on this data? Okay, good. And you know, at this point, you should be knowing where's the other party, the others, the server. Okay, good. Come on, good. Okay. The next topic. See, this chapter, it has so many diverse topics. It introduces us to the Windows environment, okay, how the programs are using, how the Windows executables, Windows binaries use the operating system, okay? Next, we'll talk about the dynamic libraries. Okay, let's continue. Okay, we'll talk now about the dynamic link libraries, the DLL files. What are the DLLs, okay? DLLs are Windows ways, Windows way to use library to share code among multiple applications. فأنت عندك, you want to write a program, okay? There are common functionalities, opening a file, reading a file. You don't need, okay? Again, you just call a function. هذا الفانكشن, you are just calling the function. الكود تاع هذا الفانكشن, هذا اللي بيكون مخزن وين موجود DLL, ايش؟ DLL file, okay? Good. This is هلا اللي باللينكس اللي هم بكون .so files, shared objects. Okay, تمام. فthis is Linux thing, .so files, والWindows DLL files. Okay, what's a DLL? DLL عبارة عن executable file. بس بيختلف عن ال exe. في عندنا DLL versus exe. Again, the file هاد والفايل هاد بيكونوا exactly the same. اختلاف وحيد في عندي هون بيكون flag بالفايل, flag to tell you this is exe file ولا DLL file. فالDLL file عبارة عن executable file بس بيكون فيه flag مشان يحكي this is DLL file. هاد بيكون فيه functions وهذول الfunctions اللي that you want to مش you want, other programs can use them. Can import them. Okay, DLL is an executable. Again, في فروق بين ال exe وال DLL. DLL file اللي هو الفلاج اللي بيكون هون وهون. بعدين عدد ال exports. شو يعني عدد ال exports؟ هون ال functions اللي هذول declares إنه other programs can use, هذول بيكون عددهم قليل وممكن يكون صفر. هون بيكون عددهم كبير جدا. Okay, تمام. فإذا في عندك exe file. Okay, وعدد الإكسبورتس كبير, فthis is suspicious. إذا لقيت DLL file وعدد الإكسبورتس قليل جدا, this is suspicious. Okay, DLL is an executable file that does not run alone. How does not run alone? كيف how we can execute طيب ال functionality اللي فيه? We import them into إيش? بسميها the client program. مش client يعني socket, client يعني اللي هو بيستخدم services تاعون الـ DLL file. هذا بسميه client program. Again, مش sockets, وإنما because it uses services or functions اللي بالـ DLL file. Okay, فكيف هذا الكود بده يصير له execution? It will not execute by it alone. It will be imported into here, and if you call a function, then it will be executed. Now we might have different programs
she could in the same function. هلا مهمة DLL file. Okay, إذا إنه في عندي هون some resources or مثلا بعمل some allocate some resources إنه يفرق between different client programs. Okay, DLL executable file that does not run alone but it exports. Okay, it exports functions that can be imported or used by other applications. هذول other applications اللي هو programs اللي بسميهم client programs. Okay, good. The malware uses, again, هلا راح نشوف في three different ways كيف ال malware it uses DLL files. Okay, أول way. Okay, ال malware how ال malware it uses DLL files or there are different ways. The malware uses DLL files. أول way إنه DLL files اللي موجودين إيش بالWindows operating system. Okay. وبيستخدمهم ال malware examples عليها زي this DLL file موجود بأي Windows operating system دائما لازم يكون موجود. فال malware بده يستخدم ال functions هذول. فبعمل import لهذا DLL file. Okay. تمام. تمام. مالوير بده يستخدم هذول الفانكشنز فبيجي بعمل امبورت لهذا الدي ال ال فايل. اوكي مالوير بده يستخدم طبعا هون ما حكينا شيء هذا في له يعني شفناه قبل شوي اللي ادفانسد اي بي اي تو وات ايفر 32 كانت وات ايفر. اذا مالوير بده يستخدم هذول الفانكشنز بعمل امبورت للادفانسد اي بي اي Advanced API 32.dll. تمام؟ But this is the first way. وهذول common. هذول بالعادة إيش؟ بكون المالوير زيه زي البنين بروجرام اللي non-malicious program. Okay? Malware use the basic Windows DLL اللي found on every system to interact with the operating system. بده يعمل read write على الفايل فبيستخدم again اللي هو الكيرنل 32.dll. This is the second way. هلا المالوير كان يوز ثيرد بارتي دي ال ال فايلز. ايش يعني ثيرد بارتي دي ال ال فايلز؟ اوكي جايز هلا هاي عندكم الويندوز اوبريتنج سيستم. مرات انت مثلا تيجي دائما مرات أو مش مرات اوكي بتنزل فايرفوكس او بتنزل الجوجل كروم. هلا هذول عبارة عن huge files. روح just على الدايركتوري وين هذول نازلين. اوكي راح تشوف في عندك main executable file اللي هو بكون الايكون اللي بتعرفها. اوكي وبكون بنفس الدايركتوري DLL files. هذول مش common DLL. هذول مش Windows DLL files. هذول لما كتبوا الفايرفوكس or الجوجل كروم they separated the program تاعهم into different files. ففي عندهم DLL file وبكون المين executable اللي بيستخدم DLL file. But هم عملوا their own DLL file. This is وهذول هون بتلاقي في المين executable code وبيستخدم functionality من DLL file خاص بالفايرفوكس. هم هذول الفايرفوكس لهيك البروجرام تاعهم في المين اكسكيوتابل فايل وفي دي ال ال فايل اور مالتيبل دي ال ال فايلز والمين اكسكيوتابل بيعمل ايش كولز الفانكشناليتي بالدي ال ال فايلز. اوكي دائما الهيوج بروجرامز دائما اولموست اولويز الهيوج بروجرامز بيكون هيك في عندي ديفيجن. اوكي انه بكون الاي اكس اي وبكون حجمه صغير. اوكي وبكون مين المين فانكشناليتي نسميها بالباك باك اند. اوكي وهذا مثلا اللي هو الفرونت اند ودائما ات كولز الفانكشناليتي من دي ال ال فايل. هذا اللي بنسميه ثيرد بارتي دي ال ال. ليش ثيرد بارتي؟ اوكي لانه مش الويندوز هذول دي ال ال الز دي ال الز. اوكي والفايرفوكس اكيد بيكون يستخدم اوكي بيستخدم الويندوز دي ال ال. اوكي اور دي ال ال فايل هذا ممكن بعمل كول لدي ال ال فانكشن موجود بالويندوز دي ال ال. اوكي اوكي تمام. هلا هذول بكونوا عاملين ليش شو الفائده من هيك؟ اوكي طبعا هم بيقسموه عشان ديس مانجمنت للبروجرام تاعهم افضل. اوكي جود تمام مانجمنت للبروجرام تاعهم. اوكي
تمام. هلا هذول الدي ال ال فايلز بكون في إشي بالويندوز بكون لو ليفل بيجوا هذول بيعملوا له ايش فانكشن اكبر منه اوكي تمام وبيجوا دي باكجت بالدي ال ال فايل تمام. يعني زي هون زي اكزامبل حكينا انه انا حتى اقدر اعمل هذا الشيء لازم اعمل هاي البري ستيب وحتى اقدر اعمل هاي الستيب لازم اعمل بري ستيب بيفور ات. هلا ممكن الفايرفوكس شو يروح يعملوا فانكشن خاص فيهم اتس كولد فايرفوكس مثلا فايرفوكس ريد فايل اوكي بحطوه بدي ال ال فايل خاص فيهم. هلا هذا الفانكشن just only one function بعمل مثلا هذول الثلاث step واربع again it's wrapping up low level again. هلا بده يجي واحد يحكي دكتور انت هون حكيت high level هاي high level بالنسبة للسوكت APIs but هاي اذا ممكن اجي اعملهم هذول wrapping function واحد واخلي انا الفانكشن تاعي اسمي my own function انه each time I want to do this مشان ما اعملش اعمل كل هذول الفانكشن. دائما البروجرامر اكيد انتم بتعملوها جايز هاي اذا في عندك دائما ستيبس بدك تعملهم مثلا هذول اربع ستيبس وهذول الاربع ستيبس بدك تعملهم باكثر من مكان بتروح هذول شو بتعملهم تعملهم your own function بالكود تاعك وبصير انت يو كول الفانكشن اجين. هاي الفايرفوكس ممكن بعمل شيء زي هيك اور جوجل كروم بعمل ايش رابينج اب لو ليفل مش شرط لو ليفل اللي هم السوكت multiple functionalities وبحطه بfunction higher level. هلا المالوير بروح شو بقدر يستفيد من الفانكشنز هذول بيجي مثلا لما ينزل على الجهاز بيدور هل الفايرفوكس نازل ولا مش نازل والمالوير it always does this بشوف مثلا حكيت لكم المرة الماضية بيدور هل مثلا الفي ام وير نازل ولا مش نازل فيرتشوال بوكس نازل ولا مش نازل الانتي فايروسز هل الانتي فايروس الكاسبر سكاي اللي نازل ولا نورتون ولا وات ايفر مثلا بروح بيدور هل فايرفوكس نازل ولا مش نازل اذا انه نازل بيقدر يستخدم مثلا دي ال ال فايل تاع هل جوجل كروم نازل ولا لا. هلا اذا مش نازل اجين ممكن بروح بعمل الفانكشناليتيز باي اتس اون اوكي. هاي سكند واي المالوير كان يوز ثيرد بارتي. يعني ثيرد بارتي يعني هذول دي ال ال فايل لا هم من المالوير ولا هم من الويندوز وانما من another piece of software package. Okay, malware can use third party DLL to interact with the programs using Mozilla Firefox DLL. I'm sure إنه Firefox إلو its own DLL files with Google Chrome to connect back to a server efficient way, high level. Okay, لأنه Firefox أصلاً عاملين إشي زي هيك على البراوزر تاعهم. فالآن بيقدر المالوير يستخدم this high level okay or an efficient way. ممكن في ممكن يكونوا عاملين هون functionality فيها more advanced features than ال features اللي موجود بالويندوز دي ال ال file file malware إيش بيقدر يستخدم هاي الأمور okay than connecting directly through Windows APIs. ليش؟ لأن ما ضل ممكن بعطوني ممكن يكونوا أسهل ممكن more efficient ممكن فيهم features أكثر. ليش بدي أستخدم هذول ما أستخدمش هذول؟ again هاي بعطيكم just examples it's more maybe more efficient easier okay بدال أنا ما أروح أعمل calling لأربعة لثلاث functions وأربعة functions وكل مرة أودي parameters just إنه الفاير مثلاً دي ال file هذول بالfirefox it automates this for me or ممكن بعطيني advanced features okay تمام مثلاً إذا في عندي blocking non-blocking مثلا في عندي عن طريق threads بعمل لي هون الثريد جاهزين بدل انا ما اروح اعمل الثريدز my own اعمل ثريد هون للكلاينت وثريد للسيرفر. طبعا هون ما بعملش ثريد للسيرفر بس again اذا مثلا threads لاكثر من شيء ممكن هاي انه هون معموله جاهزه فبس بروح بستخدم بعمل كولك للفانكشن بدل ما يجي المالوير يعمل كودينج from the scratch for these things. Okay. The third way, كيف المالوير ممكن يستخدم DLL files. This is the one. This is second way. This is third way. كيف لعطيتكم example. Example. الفايرفوكس أو الجوجل كروم بعمل
divide or بقسم الكود تاعه into DLL, its own DLL, which is own EXE. هلا المالوير بيعمل هيك, والمالويرز الكبير والمعقدة, ومعظم المالويرز اللي مش حجمها صغير بيعملوا نفس الاشي, بروح بقسم الكود تاعه لدي its own DLL file. اوكي, وبعدين هون ال EXE, وهذا ال EXE بيعمل كولينج للفانكشناليتي اللي بدي ال ال. هاي مش ثيرد بارتي, هاي السكند بارتي. اوكي, اللي هي البارتي للمالوير. اوكي, كان ستور المالشس كود بدي ال ال. اوكي, طبعا دي ال ال ويل نوت بي اكسكيوت, ويل نوت اكسكيوت باي اتس اون ستاند الون, ات كانوت اكسكيوت ستاند الون, فلازم يكون المالوير معه ال EXE EXE. اوكي, فبصير يعمل امبورت للفانكشناليتي اللي هون. مالوير كان ستور المالشس كود, معظم الفانكشناليتي بتكون هون, وذس از بكون سمولر بروجرام rather than بال EXE فايل. ذن دي ال ال فايل. اوكي, هاي ون واي. انذر واي, انذر واي, هاي ممكن, هاي اللي هي هاي المالوير, صح حكينا. اوكي, في عندنا انذر واي. اوكي, طلعوا هذا المالوير, في عندي الدي ال ال فايل, وفي عند الـ EXE, صح؟ هلأ ممكن هذا الـ EXE مش هو اللي يستخدم الفانكشناليتي اللي بدي الـ ال فايل, وإنما شو بروح بعمل؟ بروح بيجيب هون بروسيس, مثلاً الـ INET Explorer or بروسيس موجودة, مثلاً زي الـ Notepad, بروسيس موجودة جوا الـ Operating System. هلأ هذا المالوير بروح بيجيب الـ ال ال فايل وبعمل إيش؟ Inject للدي ال ال فايل ان هير. اجين, هاي الشغله معقده, مش معقده يعني مش ايزي. اوكي, مش سهله هاي الشيء, هاي اللي راح نيجي نغطيها تشابتر لحاله, اللي هي الكود انجكشن, كيف المالوير بيعمل هذا الشيء, وراح ناخذ اكزامبل بروجرامز على شيء زي هيك. ف وبعدين هلا المالوير بيجي بيشطب حاله هون. اوكي, تمام, خلص, لانه عمل امبلانت. يعني implant, زراعة للدي ال ال فايل جوا هاي ايش البروسيس. شو فائدة اشي زي هيك؟ شو فائدة هذا الاشي؟ شو فائدة هذا الاشي؟ جايز احكوا لي شو فائدة هذا الاشي؟ يس احكوا لي, يس جايز, ار يو وذ مي؟ فائدة هذا الاشي انه this is not suspicious. بروح على مثلا process موجودة جوا الويندوز, okay, legitimate process, benign process, وبعمل inject إلها. هلا الكود والmalicious code will be executed but under the umbrella, under the cover of this benign ايش process. okay, حكينا هاي سابقا. DLL DLLs has exactly the same structure ونفس الفورمات like the EXE file, both use the PE format. اوكي, تمام, ما عدا حكينا الفروقات. في عندي single flag. اوكي, عندي single flag انه يحكي this is EXE file or DLL file. هاي اول اختلاف. الاختلاف الثاني, DLL file بكون في عدد الاكسبورتس اكثر من, بكون عدد الاكسبورتس فيه اكثر من عدد الاكسبورت بال EXE. اوكي, تمام تمام تمام. اوكي, هلا ال DLL فايل فيه مين فانكشن, فيه مين فانكشن اتس كولد DLL مين. اوكي, وهي مهمه لنا لما نغطي الشابتر اللي حكيت لكم عنه الكود انجكشن, راح نستخدم ذس فانكشن. الكل DLL فايل له مين فانكشن اتس كولد DLL مين. اوكي, هذا مهمته انه to manage the pair process or pair thread resources. شو يعني؟ حكيت لكم قبل شويه. هلا هذا في عند DLL فايل, DLL فايل. اوكي, تمام, في some functionality in here. هلا في عندي هون one program, this is another program, this is a third program, كلهم بيعملوا calling لهذا الفانكشن. اوكي, اوكي, بيعمل calling لهذا الفانكشن. هلا اذا انه هذا الفانكشن it needs to reserve some resources, لازم يجي ايش الريسورس هذول, يفرق between the client program 1 الابلكيشن الاول, الاب الاول, الاب الثاني, الاب الثاني, والاب الثالث. هاي وين كله بيعمل الريسورسز, it manages الريسورسز بالدي ال ال. تمام, جود
Good. Common DLL files, مروا a couple of them معنا so far. Kernel 32, أي executable code هذا المينيمم بكون. This is the minimum DLL file. This is very common. يعني أقل program بالعادة بكون فيه إيش؟ ال kernel 32 DLL. This contains the core functionality, access and manipulate the memory. يعني معنى الحكي هذا إنه كل executable file بالويندوز لازم يكون عامل import لل kernel DLL. بدك تكتب على الستاندرد ات بدك تكتب على فايل بدك تستخدم شوي من الهاردوير فاجين هذول ال اي بي ايز كلهم بيكونوا موجودين بالكيرنل 32. شفنا هاي قبل شويه. This is advanced API 32. It provides access to advanced core Windows components. Example عليها زي الريجستري مرت معنا. سيرفيس مانجر اذا المالوير بده يخلي it needs to run مش as a process وانما كسيرفيس. راح نيجي نحكي عن بينهم هذول الفروقات بينهم okay. between a service and a process بهذا الشابتر ان شاء الله. في عند اليوزر 32DLL. This contains APIs لليوزر انترفيس components اللي هم القوي. وفي بيجي هذا معه another DLL file اللي هو GD اللي هو displaying and manipulating graphics. هذا إذا في عندك program it uses buttons, scroll bars, components. Okay. Usually this DLL file اللي بكون imported. Okay, this is deals with the graphics. Yeah, and the paint أكيد بده يكون عامل import لها DLL file. Okay, في عندنا the NT new technology DLL. This the interface to Windows kernel. What does this mean? رح نيجي نحكي عنها بآخر two slides بالchapter هذا إن شاء الله. هلا ضرورية هاي النقطة the point هاي مهمة جدا. Executables, the applications. Generally do not import this file directly. They do not. The benign programs, usually the applications, they do not import this file directly. Okay. Okay. It is always imported directly by the kernel 32. فالapplications, معظم الapplications. Okay. Applications, the benign applications. Dash. بيعملوا import للfunction بخذ functionality منها بتهذا هذا إيش behind the scene it calls the functionality ها رح نيجي نشوف في البروسيس كيف بصير. فان executable if في إذا عندي application program or executable imports this file it means that the author of this executable the writer of this executable it needs to use functionality advanced very advanced functionality it is not normally available to Windows programs. فالآن بصير suspicious بس مش معناه I am sure إنه malware لأنه ممكن يكون في عندي مثلا some device مثلا وبده okay بدناش نحكي عن devices هلا ممكن يكون عندي some program it uses this ويكون benign okay بس هذول probability تاعته مثلا بتكون قليلة جدا okay. هلا sometimes some tasks such as hiding the functionality or manipulating the processes will use this interface. هلا حكيت لكم انه راح نيجي نحكي عن chapter بيحكي عن ال code injection. Okay. هلا mainly this is ال DLL file will be imported. فهذا فيه ايش؟ It has some APIs that it used to hide the functionality or manipulate processes. Okay. Okay. مع انه انا حكيت كانه نقطة خطأ. Okay. مش شرط انه when you want to inject code لازم تستخدم هذا DLL file. تستخدم DLL files. But هذا بيعطينا fine control. رح نحكي هاي البوينت. بيعطيني fine control. Okay. حكينا عن هذول حكينا عن هاي DLL file وريت وياه قبل شوي. Again في عندي WSOC32 okay كانوا هاي اللي newer version من هاي. This is for low level Berkeley compatible socket APIs networking with DLLs indicate that the program most likely sends or receives data over network على low level على socket level okay تمام. في عندي الwin
INET حكينا عنها برضه. This اللي هو contains higher level networking protocols to deal with مثلا ال FTP, ال HTTP, ال MTP. بدال ما إنه البروجرام يقعد from the scratch يضبط الداتا, يضبط الريكوست اوكي على اللو ليفل اوكي, ويعمل الانكودينج والديكودينج, هذا بيعمل لي كل شيء اوتوميتس ايفريثينج على الهاي ليفل حكينا عنه سابقا. اوكي تمام, وي جت ليست دان 1 مينيت. اوكي اي ثينك اي نيد تو ستوب ان هير. اوكي اوكي اشوف اذا في عندكم كويستشنز. ليت مي سي اف يو جت كويستشنز. اوكي دو يو هاف اني كويستشنز؟ Do you have any questions? Okay. غير هيك يعطيكم العافية. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله بلتقي فيكم بعد بكرة.